مدعوها صومالي لا مدن احمد سينلاي يوفتيغي هوغامين اي قار كم بيدا ايام مغلد هرغيسة دب اغو صولابتاي كدي مركي اي كسو لابتاين سعودال اي كتغن مغلد لندن وي كاقب غلين شركي مغلد لندن اي لغا غهل اي اريمها دلك صوماليا قرون كديار ذهي مغلد هرغيسة وحا كسودو وي مدحنا كحين كصومالي لاد حملة فرقو تريسة وقوليه زو وزيرة دا يضو بضنا وزيرة دي سومان تاي كسو دوويين أقل كمدح تهيدا صومالي لاد ييجي يسرا كل كلاه هالكي أول قرون كديار ده مقالة ده هرقيسة وعمر ناشري سياسين تراب بضن وكاقيب قاضنا يسو دوين تيسا مدعناها صومالي لاد ماركي وصلا شرفت كاقاتي عود تبيضا كاتسان عيدا ماذا قلب كسيدي صومالي لام وعو الله اللي ورباينتا وعو شاقين سعودال كيو كوتا جاي مقالا دلانا نو كاقاب جالي شركاسي وها قولو سويتي صومالي لام شركة سب وحدة و ايان وقاقاب جالي وانو كولا هين هذا الكياقة وانو كولا هين دولد نمب بحدة انو كاقاب جالي وانو شركة انو كوتا جاي وفتي لحاد له وكاكوان حزبية ده dawladda iyo hay'adaha kala duwan qaranka oo dhan waa ka qayb galay shirka iyo umad badan oo dad badan la socda si aad iyo aad u weyna intii aanu la magaalada la dhignay Soomaalida dibadda joogta Soomaalida dadka reer Soomaalida qurba jooga Soomaalida dibadda jooga xoog iyo xoog weyn ugu soo dhaweeyeen waa maqashayna mudaharaad badan sameeyeen oo ay muujinayaan xooggood ay muujinayaan taageerada ay Soomaaliyeen waftigiisa u hayaan سل حل برلمان كإنجليز كنا حتى محوها النقص واحد القاضي وسؤال اللي جو يدي الدولة الإنجليز يعني التشكل اللي سينا يجي يدرين كسومالان أي كل هاي مشا إنجليز كمددي أنا تشوفني شركة هذا الكي هذا البان كل هاي سير الدول كلام أي كل هاي البان كل هاي النقص شرح هني قد يد السومالان يدنا هذا يا مسالح هذا يا سياسة هذا يا هميروي كذا مدعناها سومالان وحوكها اللي وضع هذا الأحمر سومالان يا سوماليا dowlad kasto oo timaada oo Soomaaliya ah hadii ay wada hadal timaado waxaanu ka leenaa u arkaynaa ma ka wada hadli meena sidii Soomaaliya iyo Soomaaliland soo raaci lahayd waxaanu aragnaa sida wax laga wada hadlay waxaanu qol lahayd waxaanu qonaysa sidii cooperation labada dowladood oo kala madax bannaanay ay u sameen lahayeen dowladda Soomaaliland madax bannaanideeda iyo wadanka Soomaaliya madax bannaanideeda cidaanu marti uga nahay ama aanu weydiisanayna iyadu ba jirto لكن وحي منطقه النبتجريه كوسافسن اي واخ قال كوسافسن اما ايغو انت بدن نوغه باهدان اي جدي سعود كان نبد اي سيده ايغو باهيين اي سيده سومالان اي نبد او دلسي اي هشيس كدخيده اوغو ابورتي او دوليدو ان بدن اي هاد يو غورال نغو نغو ديري غليسو انانو كو عاودنا سوماليا وا وخ نكونسا وخ نو عاسو بي نكونسا دي ودا هاد ليمادو ما نكونسا سومالان بي كبدح بناراتا سوماليا مسما حميدو تالا ما مدعناها سومالي لاند او تلفشه كون كيبل تي في او وي دي اي بال اني سورتا قلتا هاي انو اسكو شاندين كو سميو قليه زو وزيرة دا ما داما قبالة دا بري قار كم بيدا داد كدقا اي تبوشوين بضن اي موچين ايان وعو مدعناها سومالي لاند او يري داد كرهير سومالي لاند اي واحترسان ايا ان بضن وحانو كوب باقناي او انو هادي قرار انو مروال با افرين ان بكان افران تهي نياد دي افران تهي wada hadal kii ugu furayay baaq wada hadal iyo isafgarada mar walba dadka wada kasta dowlad kasta bulshadeeda bulshadu waa ta dowladda loo yahay in wax lala qabto in cabashooyinkooda la dhageysto in dhibaatooyinkooda la dhageysto in wax lagal qabto waa mid furan oo xalaal ah waxaan furay waxa weeye wax wadan kale sheeganaya inaannu la furo xidhiidh inaannu la furo wada hadal taan aan ogolayn taa weeye Soomaaliland gudaheedase waan ogolahay inaan wixii wax tirsanaya inaanu kala hadalno oo ka furo laakiin qolo leh war ka madax bannaanay Soomaaliland wada hadal aan la furayna ma jirto marka hore war xiidanka Soomaaliland gudaheeda lagu wada hadlaa oo la soo gala isbeddel ma sameyn kartaa isbeddelka kaad baa halkan isbeddelka aad leh isbeddelka markuu muuqdo baa laga hadlay madaxweynaha Soomaaliland sidoo kale waxa la weydiiyay bal qorshaha xukuumadiisa ay u dejisay doorashooyinka habsaamay ee golayaasha deegaanka waxaanu madaxweynaha Soomaaliland u sheegay qaray waa sharci waa nidaam meesha yaala laakiin goorta aan qorsi waqtiga aan qorsi waxay u talaa gudida doorashooyinka ayaa dhigay waqtigeedii goorsi aan qorsi wasiirka wasaaradda arrimaha dibadda Soomaaliya Dr. Maxamed Cabdullaahi Umar
ومدحناها سومالنا شركة جرائد كلو هني العي أي أصنو حوشي عن دوان دلك سومالنا أي من دونان وافتهار سروك سعودا دلك تركي جا وعنو شيء جسيد وكلا إن دولة دلك تركي جواي سومالنا تكو عسون توفتي بالعروك سعودا إن أي بغضان دلك ذا هالكاس أو شيء حليل عصب أو لبده دولة دول أحمر دونا ومت سياسي أي مت قالب وكبل لام دولة سومالنا